أهلا وسهلا بكم. الآن نحن في السؤال الرابع، بعد أن انتهينا من السؤال الأول والثاني والثالث. السؤال الأول هو هذا، السؤال الثاني هو هذا، والثالث، والآن نحن في الرابع. انتبهوا جيدا. الآن سنبدأ. Donc, question 4. Les sous-espaces vectoriels de R3X suivants. انتبهوا معايا مزيان. أول حاجة خصكم تكونوا عارفين بلي الديمونسيون ديال RNX هو N plus 1. هنا في هذا لوكا سي 3، دونك غتكون عندنا ديمونسيون دو R3X ايكالا 3 بلس 1، دونك سي 4. عندكم شي واحد يجي يدير الديمونسيون ايكالا 3. فوالا، يعني الا كنا خدامين في لي سوبليمونتير لي زيسباس سوبليمونتير، خص يكون الديمونسيون ديالهم الا كانوا مثلا دو زيسباس سوبليمونتير ولا في واحد في هاد ليسباس، راه الديمونسيون مثلا ديال داك الاول ليسباس الاول بلس ديمونسيون ديال ليسباس الثاني خصو يعطيكم الديمونسيون ديال R3 اللي هو 4. مزيان. veuillez choisir au moins اون ريبونس، يعني على الاقل راه كاين واحد الريبونس، كاين واحد نقدر نقولوا كاين واحد كيسيون اللي صحيحه. نبداو على بركه الله. غنحاول نشرح مزيان كلشي. دونك اف l'ensemble des polynômes qui appartiennent de degré inférieur ou égal à 3 tel que dérivée première en 1 égale à 0 et g égale à vect de 1 plus x carré. هذه polynôme le vect c'est-à-dire c'est écrit sous la forme de combinaison linéaire des vecteurs. حنا عندنا un seul vecteur هنا، donc c'est 1 plus x carré، donc غتكون على la forme ديال lambda fois 1 plus x carré. حنا غنشوفوا بالنسبه للكيسيون شنو هي اونسون ديريكت، يعني نبداو دابا شنو هي اونسون ديريكت وشنو هي f intersection g. D'abord f و g sont des espaces vectoriels. سوز espace vectoriel R3X باينه هذه، راه كاتبينها اصلا وباينه ديمونستراسيون سامبل. دابا الا كانوا اونسون ديريكت اشنو كيعني ان f intersection g égale à 0. Il n'a pas ensemble direct à f intersection g différent de 0. Donc, on cherche l'ensemble toujours 0 appartient à n'importe quel espace vectoriel ou sous-espace vectoriel. Donc 0 appartient à g ou 0 appartient à f, toujours. Donc jamais qu'on a l'intersection des nombres égale à l'ensemble vide, jamais. Donc 0 appartient. Je vois qu'il y a un autre élément là. Donc soit شي بزربه تحاولوا، انا ما غاديش ندير ريداكسيون باش نتوما تعرفوا. دونك غنقول بلاتي دونك اكس سوا اكس ابارتيان اف او بيان بي ابارتيان اف انترسيكسيون جي سوا بي، دونك بولينوم ابارتيان ا اف انترسيكسيون جي. شنو كيعني؟ c'est-à-dire P appartient à F, P appartient à F et P appartient à G. P appartient à F, donc P appartient à F, c'est-à-dire P' appartient à F et P appartient à G, bien sûr. On a bien sûr les ensemble direct, voilà. Donc P appartient à F et P appartient à G. Donc P appartient à F, c'est-à-dire P appartient à R3X, tel que P'1 égale à 0. Donc c'est P'1 égale à 0. 0, et quoi encore? Et P appartient à G. C'est quoi P appartient à G? C'est-à-dire que c'est écrit sous la forme ديال les familles كلهم. هنا les familles كاينه famille وحده اللي هي 1 plus x carré. Donc P il existe واحد lambda appartient à R، حنا خدامين في R ماشي خدامين في C. Donc il existe واحد R comme R espace vectoriel. Donc on tel que P هاد P هذا كيتكتب على هاد الشكل lambda fois 1 plus x carré. كون كانوا دو فيكتور غنديروا لوندا بلس اكس كاري بلس كاما ولا الفا ولا فوا داك الفيكتور الثاني اللي هو لا فامي. سي بون. دونك غنحسبوا الديريفي هنا. دونك بي كيتكتب على هذا الشكل اون ميم طون بي كيساوي بي بريم 1 كيساوي 0. دونك اون فا كالكولي هنا بي بريم شنو غيولي عندنا. اون اورا بي بريم اون اكس بيان سور فوالا. دونك ايكال ا كومبيان ايكال الديريفي ديال هادشي كامل هذه كونستونت تبقى لوندا. Dérivé de 1, c'est 0. Dérivé de 2x carré, c'est 2x. Donc, fois 2x. On va calculer. Donc, on va calculer. On va calculer P' en 1. Chaque تساوي normalement. Là, تساوي lambda fois 2 fois 0. Donc, 2 lambda fois 1. Fois 1, donc égal à 2 lambda.
De plus, de plus, P'1 égale à 0. Donc 2 lambda égale à 0. Donc 2 lambda égale à 0. C'est-à-dire lambda égale à 0. Lambda égale à 0. Voilà. Lambda égale à 0, je ne P égale à 0 fois 1 plus x carré. Donc P égale à 0. Donc P nécessairement égale à 0. Je ne l'intersection de P et G, c'est-à-dire donc F intersection G toujours égal à 0. Il a qu'un P appartient à P égale à 0. Donc 0 inclut l'ensemble 0 des polynômes, inclut dans F intersection G. Ou F intersection G, non, F intersection G inclut dans l'ensemble de polynômes les à 0, nul. Donc 0. Ou 0 appartiennent à F intersection G, donc F intersection G est égal à 0. Normalement, on démontrer la deux inclusions. Cette l'inclusion là, ou cette l'inclusion là. Cette l'inclusion toujours, elle est toujours vraie, toujours vraie. Un espace vectoriel toujours contient 0. 0 appartient à G, 0 appartient à F. Donc 0 appartient à l'intersection de F, G. L'intersection, on va démontrer maintenant. Le dynamique P appartient à F, intersection G. On a P égale à 0. Voilà. Donc, quelle est l'égalité? هذا شنو كيعني أن F و G sont directs. Bon, donc هذا il est vrai. Donc هذا est vrai. هذا vrai. وهذا faux. فوقاني faux. هاد الكيسيون كيجاوب على الدو، سواء غادي يكون اونسون ديريكت سواء نو سون با اونسون ديريكت. هذه كتعني بانه ماشي اونسون ديريكت، العكس ديالها هو اونسون ديريكت، يعني على الانترسيكسيون. دونك هذه فو. قالت لنا واش سوبليمون ولا ماشي سوبليمون. نشوفوا سوبليمون بما انه اونسون ديريكت دونك سي بون مزيان. سوبليمون خصنا نشوفوا لي ديمونسيون، نحاول نلعبوا على لي ديمونسيون. فوالا نحاول نلعبوا على لي ديمونسيون. اذا بالنسبه لا كيستيون بي اللي هو واش سوبليمونتير ولا ماشي سوبليمونتير، يعني واش اف و جي سون سوبليمونتير ولا لا. باش نديمونطرو بلي راه سون سوبليمونتير، اول حاجه خصو يكون اونسون ديريكت. كاين بزاف ديال لي بروبريتي، ولكن بارمي لي بروبريتي اللي غادي يعاونونا هي اللي دابا اللي غادي نحاولوا نستعملوا. دونك الا كان عندنا اف و جي انترسيكسيون ايغال 0 ايغال 0 c'est-à-dire اف و جي اونسون ديريكت ياك، وكان عندنا الديمونسيون ديال اف بليس ديمونسيون ديال جي ايغالا ديمونسيون ديال ار 3. ديمونسيون ديال ار 3 هو قلنا 4. دونك الا كانت ديمونسيون ديال اف بليس ديمونسيون ديال جي ايغالا 4 راه وزائد سوم ديريكت غيعطينا سوبليمونتير. في هذا لوكا اللي اون سوم ديريكت شنو خاصنا نديمونطريو باللي ديمونسيون ديال اف بليس ديمونسيون ديال جي ايغالا 4. دابور دونك الديمونسيون نمشيو نشوفو دابا. D'abord, on va commencer. On va commencer par démontrer démonstration de que dimension de G égale à 1. Bien sûr, donc dimension de G égale à combien d'un vecteur اللي فيها vecteur واحد، كلها vecteur واحده، ما كايناش vecteur الاولى فيرغول vecteur الثاني فيرغول. دونك كاينه vecteur واحده. هذا الفيكتور tout vecteur non nul alors il est libre. Il a كانت بوحده راه libre. Donc 1 plus x carré, donc libre. Donc le vecteur ديال 1 plus x carré, الديمونسيون ديالو غيكون هو 1. وكانوا 2 وكانوا libre, الديمونسيون يكون 2. وكانوا 3 وكانوا libre, الديمونسيون يكون 3. ainsi de suite. خصها يكونوا libre كديروا الفا fois 1 plus x carré plus bêta fois ثاني plus gamma égale à 0. par exemple اللي كانوا 3 هنا عندنا غير واحد. donc alpha fois 1 plus x carré égale à 0 implique بلي alpha égale à 0. donc il est libre باينه هذه. donc الديمونسيون ديال جي كيساوي لو نومبر ديال لي فيكتور libre واحد اللي كاين. donc واحد ديمونسيون. donc on va montrer بلي الديمونسيون ديال f égale à 3. voilà, soit P appartient à F. On a une démonstration. Soit P, je désolé. Soit P appartient à G. La question, je suis là.
فيها شويه ريداكسيون، ولكن نتوما خصكم ديروا الريداكسيون بزربه، ما غاديش شويه تحرقوا شويه المراحل. دونك سوا بي ابارتيان ا جي سوا ابارتيان ا اف، عفوا سوا بي ابارتيان ا اف. دونك بي ابارتيان ا ار 3 اكس، دونك كيتكتب على الشكل بحال هكا ا ax à la puissance 3 plus bx carré plus cx, équation polynôme de degré inférieur à 3 plus d يقدر يكون a égale à 0 والله اعلم، ولكن ليسونسي كتكتب على هذا الشكل. غنحسبوا بي بريم اون 1 ديريكتومون بلا ما نحسب الديريفي. الديريفي ديال هذه سي بي بريم اون 1 directement, c'est 3ax carré, donc c'est 3a. 3ax carré, donc 3a fois 1 au carré. Plus de bx, donc plus de b, brasse le x, on 1, donc de b fois 1, il y a de b. Cx dérivé de là, dérivé de là, il y a c, donc en 1, donc c'est c. Dérivé de d, c'est constant, donc égal à 0. Donc p' 1 égale à 0, on appartient à f, c'est bon. Donc c, il dépend de b de a. يعني المينيموم هنا باش هنا غنشوفوا الديمونسيون. لاحظوا معايا كاين ا بي سي دي بور ديتيرميني بي. الا كانت بي ابارتين ار 3 اكس، باش نديتيرمينيو بالضبط شحال كتساوي بي خاصنا 4 ديال لي زانكوني ا و بي و سي و دي. ولكن الا تزادت هاد لا كونديسيون ولاو عندنا واحد لي غولاسيون ما بين ا و بي و سي. باغ اكزومبل سي غادي تساوي هي موان 2 ا موان 2 بي باغ اكزومبل. تقدر تاخذ نتوما بي ايكال موان سي موان 3 ا سور 2 كلشي المهم وحده اون فونكسيون ديال لي زوطر. فوالا يعني انا الا حددت ا ما نقدرش نحل السيستيم، ولكن الا حددت ا و بي نقدر نلقى السي سي بون. ولكن واخا غنلقى السي دي ما نلقاهاش، يعني خاصني ضروري نعرف دي ونعرف واحد من الجوج ولا واحد من الجوج. الا عرفت سي و بي غنعرف ا بيان سور غنحل السيستيم ايكواسيون دو بروميير دوغري غادي نحل السيستيم. الا كان عندي ا و بي معروفين دونك سي va être connu. بالنسبه لهنا دونك خاصنا دو زانكوني هنا، خاصنا دو زانكوني نعرفوهم، والثالث راه كيكون معروف سا ديبون حيت هذه لا غولاسيون لينيير دونك كومبينيسيون لينيير ديال ا و بي و سي. دونك خاصنا غير جوج، ماشي بثلاثه بهم نعرفوهم، لا خاصنا غير جوج. فوالا دونك جوج وهذا الثالث نعرفو. يعني شحال ديال لي زانكوني بهاد لا غولاسيون اللي درت هنا ولاو عندنا واحد لانكوني وليت كنعرفو دابخي لي زانكوني الاخرين. يعني الا عرفت ا و بي غنعرف سي، الا عرفت مثلا ا و سي غنعرف بي، دونك ناخذ غير جوج. الا عرفت ا و بي غنعرف سي سي بون. دونك خاصني نعرف غير جوج ا و بي. السي غادي نعرفو اوتوماتيكمون من هاد لا غولاسيون، والدي ما غاديش نعرفو. دونك خاص فورسيمون خاصني حتى هو نعرفو. دونك خاصني نعرف ا و بي و دي، هذا هو المينيموم باش نلقاو لا فورم ديال بي. دونك سكيف شحال خاصنا 3. دونك هنا الديمونسيون انا ما غاديش ندخل معكم في لي ديمونسيون، كنوريكم لي زاسيس. الديمونسيون ديال اف هو 3. حيت ما محتاجينش نعرفوا 4 ديال لي زانكوني، كنعرفوا غا 2 والثالث راه كنعرفوا من هاد الجوج والدي راه ما يمكنش نعرفوا. دونك خاصنا نفورسيو ونعطيو واحد لا فالور. دونك الديمونسيون دو اف ايكال 3 بلس ديمونسيون ديال جي ايكال 1. 3 بلس 1 ايكال 4. ها لا بروميير كونديسيون اللي هي ديمونسيون اف بلس ديمونسيون دو جي كيساوي 4 اللي هو ديمونسيون ديال ار 3. Voilà. De plus, il est en son direct, donc ils sont supplémentaires. Donc supplémentaires grâce à deux conditions. En son direct, où les dimensions de la plus dimension de la égale à la dimension de l'espace qui est R3X. بالنسبة لهذه la question, on a fini. إن شاء الله ننتقلوا للكيستيون 5. في أمان الله. السلام عليكم.